هليو ويو نه. هر مهل گڏي پئي اچون ڀڳو وڃي ائين اڙي نه ڪر، ڪو پت نه ڪر، باقي ڌڪ تنهنجي مرضي آهي، جي ڇڏي وڃي تنهنجي مهرباني، جي نه ڇڏيندا به ته به تنهنجي مهرباني. صحيح ڳالهه آهي. مقابلو تمام سخت آهي مٿان حاجاڻو تياري ڪندو. اڄ مراد حاجاڻو ايندو. اسان ڀاء عباس پهتو آ ان جا تمام ٿورائتا آهيون جنهن ملاکڙا اسان جا ريڊيو، ٽي وي، اخبار ۾ هلائي ڇڏيو آ. سخت مقابلو آهي بابا ضلعو ميرپور ضلعو بدين ۽ مٺي جو مقابلو آهي منهنجا يار آ سائين مل جيڪي جي واه واه فوجي جوڙي آهي ٻئي تڪن تورن پيا صحافي واه واه ڪلوئي پريس گلبارا هي موجود آهن واه ٻئي پهلوان گڏجڻ ۾ آهن ٻئي پهلوانن جي جنگ جاري آهي واه پهلوان ٻئي تڪن تور گڏجي وڃ ٿيٻا ها ٿيٻا اچين ٿو جان جان پٽ واه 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 الله جلال ڪنهن جي صحيح چيو ته محبت ائين ڪبي آ بڻجي جاٽو آهي پريو پهلوان واه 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 قابو قابو آهي لنڊ لنڊ قابو آ لنڊ بچي ئي ڪونه ٿو. بابا هوشيار ڪنهن پاسي چوڪو چوڪو ٿيندو ائين سمجهندي ڄڻ پاڪستان جو ميچ آهي. واه پهلوان ٽڪايو بيٺو آ واه واه وري وارا پيو ڪري وري قابو جاتو وري بل ڪڏهن بل ڪڏهن اچڻ جو صحافي ويٺا آهن اسان جا ڪلوڪ پريس ڪلب وارا بل ڪڏهن واه بيٽا بل ڪڏهن اڳيان ٻاهران ويهي رهو اسين ويٺا آهيون پريس ڪلب وارا ويٺا آهن جن ملاکڙو ڪرايو بل ڪڏهن آباد ويٺو آ هيڏا پريس ڪلب وارا ويٺا آهن بل ڪڏهن او ادا بل ڪڏهن ادا يار ڪهڙي ٿا کڻيو ادا تاريخ ۾ ڀاڙي ٿي ويو هڪڙو مراد علي خدا ڪرڻ جي ڳالهه ڪر ادا تاريخ ۾ خدا کان مراد ٻار ٻچڙي والي هي چئي ٿو، وچ ۾ جج آهي، نه منهنجو ڀاء آهي، نه هن جو ڀاء آهي، دوست آهي، خدا ڪاڻ هي ڳالهه ڪريو، تاڙي لڳايو مل ڪڏهن ڀائينرا. ها مل ڪڏي پئي، مل ڪڏي پئي. ها پٺا ڀريا پيا تنهنجي ڪن جي پاپڙي ۾ مٽي لڳي پئي ها ڀريا پا. هل هي به مائٽن کي چيو اٿئي مل ماري کنڊجا وٺي ايندس. واه واه واه. اڄ اسان جو دوست ڪپور چتر پهتو آ. هيڏا لونگ پهتو آ آچار منهنجو ڳوٺائي اڄ پهتو آ ملاکڙي ۾ اهو لونگ اڄ وٺي آيس مهرباني لونگ جون. اڃا رضا هالي نه پهتو آهي، اڄ آباد پهتو آهي، اسان کي خوشي ٿي اسان جو ڀاء پهتو آهي، جنهن اسان جو هي پروگرام باقاعدي نيٽ تي هلايا آهن. پهلوان واهه، پهلوان گوڏو کوليو آ، مٿان پهلوان حاوي آ. واهه جو مقابلو آهي، خدا جو قسم ڀلي مل آهي، لک روپئي مل آهي، مل ۾ توجهه ڪرو، جنهن ٻيڙي دکائي اهو مل نه ڏسندو، لنڊ باقاعده مل آ، واهه. مقابلو جاري آهي ٻئي پهلوان گڏجڻ ۾ بابا هي ٻئي اسان تان لنڊ جا بچڻ ڏسو واڙي لنڊ واه واڙي لنڊ واه واڙي لنڊ واه وارا پيو ڪري پهلوان واه واه وري قابو جاتو هي ٻئي جو واه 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 ميرپور ضلعو بدين ۽ مٺي جو مقابلو آهي مقابلو جاري آهي. قابو جاتو، مراد سمجهائي پيو لنڊ کي، مراد جون مهربانيون، آجاڻن جا ٿورا لائبان کي غائب اڳيان وڏو وارو ڪر ميان قد ڊگهو اٿئي ٻيو اڀي ڪر اڀي ڪر مراد جي چوي پئي اڀي ڪر وڃي چوڪ اڀي ڪر وري ڀاڳپوري مان نڪتو آهي. واهه قدر ڪيو. لال جا ڪپڙا کنيو پيو وڃي، لال جا ڪپڙا. هلا امير جو قدر ڪريو. ويرا ويرا ني بابا مراد حاجاڻو خاموش. زوراور پهلوان جو مقابلو آهي. پهلوان مراد حاجاڻو اڄ پهتو آهي. لونگ اهو وڏو حاجاڻو اهو اٿئي، وڏو حاجاڻو اهو آ. ادا حاجاڻا ميدان تي اچو. مڱريو ڀڄ، مڱريا اڳي سوير ايندو هئي. يار لنڊ جو قدر ڪريو، پئسا ڪري پيا هيٺ، پئسا ڪري پيا. واهه واهه. پهلوان مراد آدم هوندو. ها اڄ ڪپت ڪر نه، اڄ سڌو ئي زور کي زور جهلي. واهه مراد واهه. مراد تي مائي وارن کي اپيل ٿو ڪريان ته بل هئڻ کپن. قدر ڪريو امير لنڊ جو. واهه لنڊ واهه. آئون سڀني کي اپيل ڪندس مون کي ڀلي نه ڏيو باقي مراد تي بل تي. هيڏانهن قدر ڪريو امير لنڊ جو، انعام جو لنڊ کي. اڌ بجيا اسماعيل مڱريو، مراد علي حاجاڻو. هي حاجاڻو تمام ڀلو پهلوان آ، حبيب الله حاجاڻي جو وڏو ڀاء. هي تمام ڀلا مقابلا هن ڪيا اتر لاڙ، خدا جو قسم تمام بهترين پهلوان هو، پر گوڏا نيچار جا نڪري ويا ٻئي، پوء ٻه ٽي سال ٿي ويا مل ڇڏي ويو، پر اڄ اسان زوري ڀاء چيس ته اڄ گڏجي هل اسان سان ۽ ڪلوئن جي شهر وارن ڏاڍو اسان کي قرب ڏنو، محبت ڏنو، خدا جو قسم اسان ان جي ڪري وٺي آيا هئاسين. اسان چيو تون گڏجي هل اسان سان، من الله نصيب ڪندئي ملو نصيب ٿي وينديون خدا ڪندو توکي. ويٺل آ ٻه ٽي سال ٿي ويا آهن مل سڄي کي، هو هاڻي 24 ڪلاڪ رات ڏينهن وڙهن پيا، هاڻي ڏسون خوش نصيب ڪهڙو آ جيڪو دسي ٿو. هٿ ڀڄيا اسماعيل مڱريو، مراد علي حجاڻو. هي تمام ڀلو پهلوان. يا قدر ڪريو لنڊ جو، انعام جو لنڊ کي. هي تمام بهترين جوڙا پهلوان مراد علي حجاڻو جنهن جو مقابلو آ اسماعيل مڱري سان، ضلعو بدين، ضلعو سانگهڙ. ادا ٿيٻا هٿ هڻائينس. هي تمام ڀلو مقابلو آ، تمام چيلينگ وارو مقابلو. او ملا ڌڪ آستي جو، زمين ڏاڍي خراب اٿنو، خدا جو قسم آ، ڪلهه مل هڪڙو ٽيون ڏينهن گذاري ويو آ. هي ڪلهوڪو ڏينهن آ، آگاماڻي جي ميلي ۾ ڪي جوڙ ۾ بل کنئي، خدا جو قسم آ، اهو ٽيون ڏينهن الاء ڪلهوڪو گذاري ويو هليو. ڌڪ آيس سولنگي ڌڪ ڏنس، خدا جو قسم گذاري ويو آ اهو. ڌڪ منجهه الائي نس ٽٽي هن جي يا مڻڪو ٽٽو، ڪجهه خدا خدا ڪريو، الله کي ياد ڪريو، ڌڪ نه ڏيو. اهو ڪلهوڪو ڏينهن آ، اڃا مهينو ڪونه مٽيو آ آگاماڻي جي ميلي کي، انهي ۾ ٽي جوڙ جو بل کنيو آ ته بوشڪي جو پٽڪو، اڄ هو هن دنيا مان هليو ويو. ادا ڌڪ کان سواء نه ڇڏبو، زمين خراب آ. بهرحال بهرحال حجاڻا توکي نه چوندا اسان کي ڌڪ نه ڏي. هيڏانهن قدر ڪريو امير لنڊ جو، انعام جو لنڊ ڏي. ادا ٿيٻا توکي ڇا ککر ٿا کائين ڇا؟ ها هي حجاڻو مون وٽ آيو آهي، چئي ٿو ادا ماڻهن کي دنيا کي نه ٻڌاء ته آئون ڌڪ ڏيندس، توکي ڏيڻو آهي ته تون ڀلي ڏئي ڇڏجين. ها ڌڪ چالو آهن. هي قدر ڪريو امير لنڊ جو، انعام جو لنڊ کي. هي تمام چيلينگ وارو مقابلو، حاجاڻو ۽ حاجاڻو تڙي ته ايترو انعام ڏينجاو ته وري اوهان جي ملاکڙي ۾ سڀاڻي وري اچي، نه ته اڄ به اسين زوري وٺي آياسين ته پوء ته وري آندسين، جي ڪري وڃي ته هن جو نصيب. اڌ بجيا، اڌ بجيا، هاڻي هو رات ڏينهن وڙهي پيو، هن کي 2 سال ٿي ويا مل ڇڏي ويو ويچارو. مراد علي حاجاڻو. هي تمام بهترين مقابلو، شوقين ڀلو اکيون کولي ڏسجان، تمام ڀلو مقابلو. انهي جيڪو لڏي سو ٻڏي. هي تمام ڀلو مقابلو، تمام چيلينگ وارو مقابلو، حاجاڻو مڱريو، حاجاڻو ۽ مڱريو. هيڏانهن قدر ڪيو امير لنڊ جو. ٻروچ ۽ سماٽ جو مقابلو، ڏسون ٻروچ ٿو کٽي يا مڱريو ٿو کٽي. هي هيڏانهن اسان جو ڀاء عباس به آيو آ، مهربانيون هن جون. تمام ڀلو مقابلو، تمام چيلينگ وارو مقابلو، تمام ڀلو مقابلو، حاجاڻو مڱريو، حاجاڻو مڱريو. هيڏانهن قدر ڪريو امير لنڊ جو، انعام جو لنڊ کي. وري هٿ ڀيڙا ٿي ويا هليا. هي تمام ڀلو مقابلو آهي، تمام ٽيننگ وارو مقابلو. هي مل خدا جو قسم حاجاڻو الائي ڇا هو، پر يا نصيب گوڏا ويچاري جا نڪري ويا هليا ڪچي منجهائين. پر الله مالڪ ڪٿان من چوڪو ڇڪو ڪٿان لڳي حاجاڻي جو، لڳو ته مڱڻي سڪ ٻڏندو. جي نٿو لڳي ته پوء هونئن ئي ٺهيو يا نصيب. هي تمام ڀلو مقابلو، مڱريو پڪو آ، هو اڃا نوجوان آ. هيڏانهن محمد جمن کان جانور وٺو، هي به ويچارو وڏو محنت ڪري کڻي آيو آهي، 5 جو 10 جو، پر وٺو هن کان ضرور. قد بجا مراد علي حاجاڻو، مراد علي حاجاڻو، اسماعيل مڱريو. هي تمام چيلنج وارو مقابلو، تمام ڀلو مقابلو. ڏسون ڪهڙو خوش نصيب آهي. واهه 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 واهه، قابو ٿي ويو حاجاڻو، قابو ٿي ويو، قابو ٿي ويو، واهه واهه، ڇڏا پوئتي ڇڏا. تمام ڀلو مقابلو. لڳي تاڙي حاجاڻي لاء، لڳي تاڙي. خدا جو قسم، واهه واهه، حاجاڻي جو ڏاڍو رستو رهيو. واهه واهه واهه، چڙهيا پٽ واهه واهه.